دا پروگرام ٹی ہرا ایلم آک توسنو، کل ءِ سلام۔ اسپیشلی سائیں افضل صاحب ءِ، ہر سال دا پروگرام ءِ مینیج کیکہ۔ ننے آ دا مشکل ءِ، دہنو پروگرام نن کننگ کپنہ۔ سائیں تو ننا دعاک اوارو۔ ای اسہ عرض اس کیوہ نمے، ای نما مونا سلوک اٹ، ہرا فیملی تو نن تعلق تخنہ۔ ای تینا خاندان ٹی ننا ارا 150 ارا ءُ، ہموٹی ای اکیلا خوانوک اٹ۔ ماشاءاللہ ولے پی ایچ ڈی بھی کرین۔ 2008 ٹی جدے اے ایس I نا کنے آرڈر ملاکہ، ای جوائن کتیٹ۔ کنے اسہ بندغ پائے نی گنوک گنٹی اس، پولیس ٹی ہن بھلا براہوئی تے بھلا فائدو مرے۔ ای با جی پولیس ٹی ہناٹ براہوئیک دزی ءِ شروع کیرہ، او تو وری انکریج مریک۔ ای گڑا ایجوکیشن فیلڈ ءِ ہرفیٹ۔ وری کنا وری 2012 ٹی وری اے ایس I must. ای با ہمودے وری ڈکلائن کریٹ۔ اوڑا پد 2013 والا کمیشن ءِ سوموٹو کیس ٹی بھی کھٹان۔ اوڑا پد بھی ای ایجوکیشن دا وابستگی تخانٹ۔ داسہ ہندا کنا کل براہوئی قوم ءِ ریکویسٹ ءِ، جیکدے چینج کننگ چاہرے نا، ارا طریقو، یا بندغ آتے سائیں سائیں کبو یا بندغ آک نمے سائیں سائیں کیر۔ دانا کرے نمے یا تہ اسہ کوٹ اسے، غریب پیدا مننگ نما وس ٹی if, نما دوٹی اف۔ اے غریب دا دنیا خسکرے نا، اونا ذمہ دار نمورے۔ داسہ نم تینے امر چینج کیرے، یا تہ تعلیم نا ذریعے، یا تہ ہندنو محنت کبو، بزنس کبو، چینج کبو۔ باقی سائیں ہرا سائیں افضل صاحب ہرا پلیٹ فارم ہتن ٹی ءِ، اونا کرے بھلو کو ننے اسٹریٹجیز ٹھاوئی مریک۔ اسہ اسٹریٹجی ہندادے کہ ننے ایجوکیشنل سسٹم ٹھاوئی مریک، یا تہ ننے ہر قوم نا کو نہ کو انسٹیٹیوشن اریر، کالج اریر براہوئی، ننا براہوئی تا کرے کو بے اس کلیکٹو اسہ اسکول اس اف ہرا ہمیٹی ارننگ مرے، ہمے براہوئی قوم نا کرے مرے، یا وری نن ہمے انسٹیٹیوشن ہندنو ٹھان ہمے تے براہوئی قوم نا کرے فائدہ مرے۔ ایلو ای اس ریکویسٹ کیوہ تہ ای کنا سروسز ایون بھی فری ءِ۔ داسہ بھی ارا مستو مال اس، کمیشن اس اسکہ، 150 آ زیادہ تہ مسڑکو پاس کریر 16 گریڈ نا ٹیسٹ۔ ہموتے بھی کنا فری سروس ءِ، واٹس ایپ گروپ ای فری ہرافنگ اٹ۔ اور بوائز گروپ آ بھی کم از کم سندھی چھوکر اسرہ، چار براہوئی مارکو ماشاءاللہ 17 گریڈ ریڈی مسر۔ کنا ہندا پرپز ءِ تہ ماشاءاللہ بابو محال ءِ، اوڑا پد صرف نوکری اف، جذبات ٹی نن اس دے کمٹمنٹ مریکہ، مست شعر مریرہ۔ اس مطلب کمیٹڈ کبو اینڈ ٹارگیٹڈ فوکس کبو اینڈ سلیکٹڈ تینا یعنی ٹاسک ایفن۔ سائیں نا ہندا شے سائیں افضل نا وانکا دانا ٹارگیٹڈ اینڈ فوکسڈ ءِ۔ کنے براہوئی قوم آ کاریم کروئی ءِ۔ ہر ہیت ءِ ہمے تو لنک کیکہ، ہیت ءِ لنک کیکہ۔ ہندا بھی اونا سائیں نا جانو ہیت اسے۔ کدے کدے سائیں ہیت کیکہ، نن بننہ، ولے ہراتم ریئلائز کینہ، اینو تہ واقعی ای ہناٹہ، ارانا کنا فون اسکہ، وری محسوس کریٹ تہ اینو تہ ننا بھاز تہ براہوئیک بتنو بھی نہ، اسٹ ای بھی ایلو تہ وری گھٹ مریرہ۔ کنا ہندا ریکویسٹ کلے تہ ادا پڑھبو، محنت کبو، محنت کریرے نہ، نمے ایم پی اے نا ضرورت اف، نم اسسٹنٹ کمشنر مسرے نارے، نم ڈی سی مسرے نارے، ڈی I جی مسرے نارے، اے پی تہ نما غلام مریرہ کارہ نا، جیکرے نم اے پی یا ایم پی اے مننگ کپیرے یا نم منسٹر مننگ کپیرے یا بیوروکریسی ٹی ببو، بیوروکریسی ٹی بسرے نارے، ایم پی اے، ایم این اے تہ نما رند اٹ مریرہ۔ ہندانا کرے نمے ایجوکیشن نا فیلڈ ٹی بریک، ایلو ای یونیورسٹی ٹی ہر براہوئی نا ای سپورٹ ءِ کیوہ۔ اینو اس تائیں کنے کوئی مثال اس ہرا بھی بریک، ای براہوئی سے ٹی فری سروس، بکس بھی تیوہ تہ، کنے فیس نا مسئلو ءِ، ای تہ ہیلپ کنٹی اٹ۔ ہندانا حساب آ کنے آ بینیفٹ ہلبو۔ ایں اس پین ہیت اس بلوچ قوم ہرا بھی مریکا یا براہوئی ان، اکثر کرے نن ہرا الٹرا ساؤنڈ نا کرے کانہ نا، تہ پانہ تہ ننا الٹرا ساؤنڈ نا مائی نا الٹرا ساؤنڈ ءِ مائی کے۔ ابا مائی کے تہ تینا مسڑ ءِ خانف نہ، گڑا نما مائی نا الٹرا ساؤنڈ ءِ کشے نہ۔ ظاہر ءِ جے کہ لیڈیز خانوک مفسہ تہ نرینہ آک الٹرا ساؤنڈ ءِ کیرہ۔ ہندانا کرے، جے کرے نی اس مارکو سے خانفسہ، نی اس فرد ءِ خانفس، لمہ مسڑکو ءِ خانفس، نی سجو بنا ارا ءِ تینا آباد کریس، تعلیم نا بیس چینج ءِ۔ نبی سائیں بس اخہ ریفارمز ایسے، ریفارمز نم امر ہتیرے، کمٹمنٹ کبو، ٹارگیٹڈ کبو، فوکس کبو۔ ایں سائیں نا دا کنے ششنگو سال پروگرام اٹینڈ کنٹیوٹ، لیکن ای ہنداخہ پروگریس انت سمجھ پڑیو۔ ای داسہ مذاق مذاق ٹی پاوہ سائیں ءِ، جیکڈے سائیں دا دنیا رخصت کرے، مذاق مذاق ٹی ایلم تو اسٹ ءِ، تو دا پروگرام ءِ دیر ہلافو ءِ۔ دا صرف سائیں افضل نا پروگرام if, دا ہر بندغ نا پروگرام ءِ، دادے نم ایکسپٹ کبو، ای کیو۔ باقی ایجوکیشن نا فیلڈ ٹی ہرا ٹائما نمے مدد کھپے، اینڈ کمیشن نا حوالے، اویئرنیس نا حوالے ای تا حاضر it. Google آ صرف فیض براہوئی لکھرے، کنا بکس اویلیبل ءُ۔ یوٹیوب آ بریرے، CSS نا نمے پیسہ اف، لاہور آ ہننگ کپیرے، اسلام آباد نا، فیض براہوئی یوٹیوب آ لکھرے، ہر کنا لیکچر CSS، PCS نا حوالہ ٹی ہمیڑا نمے مدد ملک۔ بھاز ہیت کننگ نا کو فائدہ اف، ہندادے کہ ہر تینا اولاد ءِ، ہر بندغ ءِ خوانفبو۔ خوانارے نمے تینا حق مریک۔ افلاطون پاریکہ، The more you educate the people, the more they will become corrupt. ہرا بندغ ءِ بھاز خوانفوس نا، ہمے زیادہ کرپٹ مروئے۔ نمے جاڑ مفروئے تو کرپشن ہمو کننگ کروئے۔ فرسٹ آف آل، نم تینے کہ چینج کبو، دنیا آٹومیٹک چینج مریک کائے۔ مہربانی، thank you very much.